كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، daawwattoota keenya kabajamoo، السلام عليكم ورحمة الله وبركاته. Qophii hijiraa nabii keenya صلى الله عليه وسلم jedhu kan itti aanu qabannee dhufne jirraa, nu wajji tura. ولما كان يوم الجمعة ركب رسول الله صلى الله عليه وسلم على راحلته وخلفه أبو بكر الصديق رضي الله عنه متوجهين إلى المدينة. Wagguma guyyaan jum'aadhaa ta'e, Qubaa kana guyyaa 14 oolanii jiran jennee, masjida achitti jaarmaya masjidaa bu'uureessan jennee, guyyaan jum'aa hogguu ta'u nabiin keenya صلى الله عليه وسلم ni yaabbate kara Madiinaadha. Abbaan Bakriitis jala isaanumaa wajji gartee deemanii jechuudha. Duuba أدركت رسول الله صلى الله عليه وسلم صلاة الجمعة في ديار بني سالم بن عوف. Ganda بني سالم بن عوف jaamutti salaanni jum'aadha nabii keenya geesse. فصلاها في الوادي، ni dhooqa sanitti salaate, salaata jum'aadha jechuu salaatee salaachise jechuu. وادي رانوناع bakka jedhan. وهي أول صلاة جمعة يصليها في الإسلام. Dura salaata jum'aadha ta nabiin keenya salaate achitti gartee salaatee jechuu. Waadii Raanuunaa bakka jedhan, osoo Qubarraa ka'ee deemu, osoo Makka hin gahin jechuu. ثم ركب رسول الله صلى الله عليه وسلم ناقته من ديار بني سالم بن عوف. Ganda بني سالم بن عوف bakka jum'aa itti salaate tana, bakka waadii tanarraa ni yaabbate nabiin keenya صلى الله عليه وسلم. وأرخى لها الزمام، shanshalata yoo gartee lugaama isiidhaa, cancala isiidhaa ni laaffisee fiya. حتى دخل المدينة، hanga Madiinaa seenetti، في جو مشحون بالفرح والسرور. Ganda gammachuu, ganda mirqaanaa, ganda gartee akka sargii, akka cidhaatti bahee isaan simatu keessa kanatti gartee nabiin dhaqee kana keessa, haala kana keessaan Madiinaa seenee jechuudha. Amrii Rabbii ilaala, waan nama ajaa'ibsiisu. Ka keessatti dhalatan, ka abbuu meeqatti keessa jiran, gandi dhalootaa, gandi aslii, gandi Makka itti diinomeet halkaniin itti duulee, halkan gurraacha qabeenyaa fi waa hunda keessa, biyyaa fi dachii fi qabeenyaa fi waan horan keessaa buqqaasee isaan ari'e jechuudha. Ka ammoo alagaadhaa, ka biyya fagoodhaa, ka waliin beeyne, ka Rabbumaaf jecha bakkuma hajjiitti nama isaanii irraa hanga tokko wal baran, ka kiiloomeetira 500 ol isaanirraa fagaatu, warri Madiinaadhaa gammachuudhaan simata jechuudha. Ka silaa firaa, ka silaa aaliidhaa, ka firaa, ka foonii buqqaasee ofirraa dha'e. لأنهم kufri jechuudha. Kufrii fi iimaanni akkana dalga jechuudha. Ka warra Madiinaa gammachiise immoo iimaana jechuudha. Ansaar ka agartee nabu. Warra Makkaa akkasitti isaanitti duulchise immoo iimaana dhabu jechuudha. Dubbiin iimaana. Dubbiin iimaanaa fi iimaana dhabu. Waa firummatti hin jirtu, waa foonitti hin jirtu, waa gosummatti, biyyummatti, naannummatti hin jirtu jechuudha. Namni muuminaa hundi nama keetti, namni amane hundi nama keetti miti jechuudha. Akkasitti quba qabaadha. Akkanatti isin haa galtu. وكان يوما مشهودا. Guyyaa nabiin keenya صلى الله عليه وسلم Madiinaa seene guyyaa beekamaadha, guyyaa mul'ataadha, guyyaa seenatti, seenaa islaamaa keessatti irraanfatamuu hin taane jechuudha. فقد كانت البيوت والسكك ترتج بأصوات التحميد والتكبير. Gandi Madiinaadha, karaaleen Madiinaadha, araareen Madiinaadha faaruu Rabbiitii fi tahmiidaa fi الله أكبر ii fi الحمد لله in guutamte jechuudha. Aalamni kun bahee akka galaanaatti jechuudha. Akka galaanaatti الحمد لله jechaa, takbiirtaa godhaa, Rabbiif galata galchaa. قال أنس رضي الله عنه: ما رأيت يوما قط أنور ولا أحسن من يوم دخل رسول الله صلى الله عليه وسلم أبو بكر الصديق رضي الله عنهما المدينة، يعني بعد الهجرة. رواه إمام أحمد في مسنده بإسناد صحيح. أنس بن مالك guyyaa kana irraa oguu dubbatu, takkaa guyyaa akkas bareedu, takkaa guyyaa akkas gammachuudha, takkaa guyyaa akkas namni gartee gammade ife, guyyaa ifa akka guyyaa nabiin keenya Madiinaa seenanii hin garree jedhuba. قال البراء رضي الله عنه: ما رأيت أهل المدينة فرحوا بشيء فرحهم برسول الله صلى الله عليه وسلم حين قدم المدينة، حتى جعل الإماء يقولن. قدم رسول الله صلى الله عليه وسلم. تكا ور مدينة جاء براء بن عازب ربي سر جالته. تكا ور مدينة عمري إساني كيست أكا قويا نبيين كيني صلى الله عليه وسلم دفن غمده هنغمنه. هنك غبروتن إساني دبري غرتي خادمتوتا كبروتا نبيين كيني دفجاني إرى غمدني غرتي كان دبتن تكتي. قال البراء رضي الله عنه فصعد الرجال والنساء فوق البيوت وتفرق الغلمان والخدم في الطرق ينادون يا محمد يا رسول الله. رواه مسلم. يا إرقم ربي بغا نغيان افتجتشادا كوم من إسار القرى لالا كوم مكرر البهيت إيغا كوم غرتي جولين ترهيب نبي كينياتي بيجو نبي كينيا قبلو داف إسا سمچو داف غمچو غرتي إساتي بيجو جولي xixiqqoo fi خادمتوتا fi karaan kun namaan guutamee jechuudha. قال أنس رضي الله عنه لما كان اليوم الذي دخل رسول الله صلى الله عليه وسلم في المدينة أضاء منها كل شيء. رواه الإمام أحمد في مسنده بإسناد صحيح. أنس بن مالك كجو غيا نبين كين مدينة سينو وهندني إفيدو دچ ربيتو ولت إفتيت أكا تكان غمدينة نمني غمده قلبي نماتس غرتي بنمتي غمچو تاتي يجدو. قال أنس نجي رضي الله عنه خرجت جواري يضربن بالدف وهن يقولن نحن جوار من بني النجار يا حبذا محمد من جار. رواه البيهقي بإسناد صحيح. دبرس بهيت غرتي أكنما هلين أوتي نبي كين يسمتوتي يا إرجما ربي بغنغان أفتي يا الله غاري يعني كستي واد أوتشادا حركة أوا دبي أوا أكستي بهنجتو. بيتين بكمتم تاتلين جرتي نبي كينيا سمتشو كان كيستي طلع البدر علينا من ثنيات الوداع كان فكاتو غرتي سنن نسي لافا هاته كا بيهقين اوديس يجو. طيب أخرجها البيهقي بإسناد ضعيف وأوردها الغزالي في الإحياء وأعله الحافظ العراقي بقوله إسناده معضل وضعفه الحافظ ابن حجر في الفتح وابن القيم في زاد المعاد. على كل دبنا كمتاتي هتات ور مدينة نغمدي ور مدينة نبي كين سمته نبي كين صلى الله عليه وسلم مدينة سين نصر إسلاما انجفنو إسلاما تمس إسلاما تتاتي يجو. قال القسطلاني رحمه الله وأشرقت المدينة بحلوله فيها صلى الله عليه وسلم وصار السرور إلى القلوب. نبي كين صلى الله عليه وسلم مدينة دينان قلبنا مهندان غمده مدينة نيفته دچي ربيتون لين نيفته يجو هل كان سيدا أكا قويا سيداتي تهيج. بركت ناقة النبي صلى الله عليه وسلم في موضع المسجد النبوي. قال لنبي كينيا بك مسجد النبي كينيا التجارة مسنتي أتشي جلبي فتي أتشي إفتي. وهذا المكان باختيار من الله لأنه عليه بني المسجد النبوي. بك سنتي مسجد النبي جارمي رب ماتو قالت تيسن أكا إفتي قولي دتشي سنفلي. ونزل رسول الله صلى الله عليه وسلم على أبي أيوب الأنصاري حتى بنيت له حجراته صلى الله عليه وسلم. فهذا أبو أيوب أعظم الشرف بنزول النبي صلى الله عليه وسلم عليه. نبي كينيا أبا أيوب الأنصاري برقبتني خبجا قدنا قرتي نبي كينيا كيسمما إساتهوتين أبو أيوب الأنصاري قمدي ملكاي صدركا قدوركتي. hanga masjida ijaaranii goojjoolee manneen gartee masjida biratti dubartoota nabii keenyaatti ijaaranii nabiin keenya gartee mana isaatti galutti achuma Abu Ayyub bira turanii dubbiin dheertuudha. Hijiraan nabii keenya gorsa hedduu barnoota hedduu waan gartee irraa fudhatamu hedduu duruusa hedduu cibara hedduu of keessaa qaba. Warra karaa nabii keenya irratti sallallahu alaihi wasallam jiraatu ka sunnaa isaa ol qabu ka bidaa irraa fagaatu ka hamtuu hunda dheessu ka diin isaatti tumsu rabbiin haa godhu. هذا والله أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.